السلام عليكم ورحمة الله وبركاته. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدًا رسول الله. أشهد أن محمدًا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. الحمد لله الذي خلق 7 سماوات ومن الأرض مثلهن يتنزل الأمر بينهن لتعلموا أن الله على كل شيء قدير وأن الله قد أحاط بكل شيء علما. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبد الله ورسوله صلى الله وسلم وبارك عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فاتقوا الله عباد الله، فقد قال الله تعالى: ومن يتق الله يكفر عنه سيئاته ويعظم له أجرا. إمها حمد تعريفا ثنا حق وجنوني هريها تكتم ملك ودجنوا الله سبحانه وتعالى. إكلانجي هينغود هدّي كلانج أدي بيموم بس إفدمه إتنتاجا إكلانج أمر فلو هنگا هورت هم كهرورون الله كم كمك متشكل دومنتا رسكلانج كمشا أدي هم كشورون الله جه علم فلو هريها إتشك وشاعم واكن تبامي هنن إنغمتك مان الله منوي حقوجن ألوك مبوهن إله كنوا كمان ألو هكيوم أدي محمد جفاني مان الله جه ألا كمشا رسولا كمان ألو هكيوم
ekaleege faanasha ekaleege faanuge aalunna e ashaabunna salawata salama baraka lebun edi du'a kuram muslim akhunne tibamihum man allah taqwa riwash man allah wahi kurwa fa basfulge maana gawe adi allah taqwa riwaj miha dannash ekalaange eenaage kibang eenaage kutta fussawanete adi ekalaange eenaya daruma bodu kurwanete muslim akhunne barakateri ramadan mahki allah subhanahu wa ta'ala e mahegga nuhanu gina darumayai nasru devun lawafawa masare egotun hijuran dewana ramadan mahuge satara wana duh badru hangurama kurun mi hangurame ki islami tarikhu ga kurunu furata mahanguram man allah wahi kurawa fawe in tansurullaha yansurkum wa yuthabbit aqdamakum manai tiyabamihum allah ebahi allah ge dina nasr denama ekalaange tiyabamihunna nasr devanete adi ekalaange tiyabamihunge fatilata sabit kurawanete muslim akhne badru hangurame ki islami ummata eta filawalta kelli bigen dia hadisae ege terenge filawala ki kankamuga mashwara kurumuge riweti usul beenun kurum kiriti rasul sallallahu alaihi wasallam mi hangurame ge kantataka medu muhajirunna ansarunna mashwara kurevi muslim akhune badru hangurame libunu devana filawala ki verinna kiyamangatuge masifa muhajirunna ansarunge farapulum fenunu kiyamanterikamaki mikamuge riweti misale jihad kurumuge izuna awmun ebekalun ekaman ijaba devvi gotun engi hamawi ebekalunge kiyamanterikan badur hanguramege duhu muhajirunna ansarun kiriti rasul sallallahu alaihi wasallam eroi mashwarain mikan hamawe quraishun muslimunna kurmatilan annakam ga khabar kiriti rasul sallallahu alaihi wasallam ekale faanu ge ashab bekalunge terin abu bakr ge faanai umar ge faana devumu eba mihunna kurmatlebuma taayid kurebi adi yafahu miqdad bin amr vidalwi e allah ge rasulay allah irada kurebi gota kuriya wada nawashe timammem wahushi khale ge faana ekuge bani israilunge mihun musa gafana mukhatab kuri fadan timam men nudanna hushime fadhhab anta wa rabbuka faqatila inna hahuna qa'idun manai fahe kaleg fanuge veri raskalangya kaleg fanu wadagen eurenna hanguram kora washe timam men mitaga tibenue ege badaluga timam bekalun dannawani kaleg fanuge veri raskalangya kaleeg faanu wadayagen eurenna hanguram kurawashe timammen kaleeg faanaayku hanguramaga baariwa hushime ehindu kiriti rasulullah sallallahu alaihi wasallam ansarin ehindu kiriti rasulullah sallallahu alaihi wasallam ansarin ge khiyal hode ehindu ebe kalunge teren sa'd bin muad vidalwe timammen mitibi kaleeg faanu geneste vi risalatan imamwe kaleeg faanu ge basfulu tedko gennem adi kaleeg faanu genes devvi risalataki haqqu tedukan qabul ko ekaman hekiwegenne adi ekamuge macca kaleeg faanan ahudu kashwardi kiyaman tariwegenne kaleeg faana feni wada annawa gotaka kuriya wada gannawashe kaleeg faanuge veri raskalaange gandi dannawame kaleeg faanu timammenna eko timammenge kaariga mi khanda eri wada gatuma wada ge kamuga vinamas timammen kaleeg faanaayku khandan ere hushime fahe timammenge terein hama ekakos mikama dekole nuhada hotte subhanallah kiyamanterikamge konfada riweti namuna etoy iman kamuge kiha furiham kametoy aharmenna hamem midim for koddew man ebe kalung e wadage qurbani ki be wadage qurbani aharmen balagannani kiha warkatoy muslim khunne badru hanguraman libunu timmana filawalaki ashab bekalunge qurbani eduhu badruge maadanuga
ಕೀರಿತಿ ರಸೂಲುಲ್ಲಾಹಿ ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಂ ಹುಟ್ಟಿ ಒಡಾಗೆ ಹುನ್ನವುಮ ಖಾಸ ಕುರೇಫಾವ ಅರೀಶ್ ಕೊಳ್ಗ ಎಕಲೆಗ್ ಫಾನ್ ಹುಟ್ಟಿ ಒಡಾಗೆ ಇನ್ನವೀರು ಎಕಲೆಗ್ ಫಾನುಗೆ ಹಶಿ ಫಾರೆ ಅಬೂ ಬಕ್ರುಗೆ ಫಾನಾಯಿ ಸಅದ್ ಬಿನ್ ಮುಆದ್ಗೆ ಫಾನ್ ಮಾಡ್ಕುರೇವಿ ಹಂಗುರಾಮ ಫೆಶಿ ಇರುಕೊಳೆ ವೀತನ ಕೀರಿತಿ ರಸೂಲ ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಂ ಅನ್ನನಿ ಆಯೆ ಕೇವಾವಿ ದಾಳುವೆ ಸಯುಹ್ಜಮುಲ್ ಜಮ್ഉ ವಯುವಲ್ಲೂನ ದುಬುರ್ ಮನೈ ಎ ಕಾಫಿರುಂಗೆ ಜಮಾಯ್ ದೆರಕುರವ್ವ ಬಲಿಕೊಲ್ಲವ್ವಾಣತೆ ಅದಿ ಎವರೆಂಗ್ ಫುರಗಸ್ತಿ ಫಿಲಾನ್ ದುವಾಣತೆ ಮಿ ಆಯ ಕೇವಾವಿ ದಾಳುವೆ ಮುಸ್ಲಿಂ ಲಷ್ಕರಂಗ್ ಹಿವ್ವರು ದೆವ್ವ ಮುಂಗೆಂದೆ ಅದಿ ಅಸ್ಹಾಬ್ ಬೇಕಲುಂಗೆ ತೆರೆಯಿಂಗ್ ಅನ್ಸಾರಿಯ ಬೇಕಲು ಕಮಗಾವ ಉಮೈರ್ ಇಬ್ನು ಹುಮಾಮ್ ಜೋಶಾ ಫೋರಿಗ ಹಂಗುರಾಮಾಗೆ ಮೈದಾನ ನುಕ್ಮೆ ವಡಾಗೆ ಕುರೈಶುಂಗೆ ಲಷ್ಕರ ಕುರಿಮತ್ಲವ್ವ ಎಕಲೆಗ್ ಫಾನ್ ಶಹೀದ್ವಿ ಎಕಲೆಗ್ ಫಾನ್ ಶಹೀದು ಮಾ ಗುಳೆ ಗೊತ್ತುಂ ಕೀರಿತಿ ಕುರ್ಆನುಗ ಅನ್ನನಿವಿ ಆಯ ಬಾವಾಲೆವ್ವಿ ವಲಾ ತಕೂಲು ಲಿಮನ್ ಯುಕ್ತಲು ಫೀ ಸಬೀಲಿಲ್ಲಾಹಿ ಅಮ್ವಾತ್ ಬಲ್ ಅಹ್ಯಾಉನ್ ವಲಾಕಿನ್ ಲಾ ತಶ್ಉರೂನ್ ಮನೈ ಅದಿ ಅಲ್ಲಾಹುಗೆ ಮಗುಗ ಜಿಹಾದ್ ಕುರನಿಕೊ ಶಹೀದುವ ಮೀಹುನ್ನಾಮೆದು ei marwe fawa bayke tiaba mi hun nubunashe adiketa eurenni diritivi bayke ehene kamaku ekan tiaba mi hunnan neengeniye muslima khune badurge duhuga shahid wedi saada bekalun ege terega zuwan sahabin himeni wadage kami aharmenge zuwanun ibrali bigannanje kame ಇಸ್ಲಾಂ ದೀನುಗೆ ದಮ್ಮರು ನೆಗೆ ಹೆಟ್ಟುಮುಗ ಜುವಾನುಂಗೆ ದೌರು ಇಂತಿಹಾಯ ಮುಹಿಮ್ಮು ಕಮುಗೆ ಇಶಾರಾತೆ ಬದುರುಗೆ ದೋಹುಗ ಉಮರುಂ ಎಮ್ಮೆ 16 ಹರ್ಫುಳುಗ ಉಮೈರ್ ಇಬ್ನು ಅಬಿ ವಕಾಸ್ ಶಹೀದ್ವಿ ಎಕಲೆಗ್ ಫಾನು ಲಷ್ಕರುಗ ಬಾವರಿ ಕೊದ್ದೆಬ್ಬು ಮಂಗ್ ಎದಿ ದೆನ್ನೆವುಮುಂ ಎಕಲೆಗ್ ಫಾನುಗ ಉಮರು ಫುಳುಗೆ ಹಗು ಕಮಾಹುರೆ ಎಕಲೆಗ್ ಫಾನು ಹಂಗುರಾಮಾಗ ಬಾವರಿ ಕುರೆವ್ವುಮ ಕೀರಿತಿ ರಸೂಲುಲ್ಲಾಹಿ ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಂ ಫುರತಮ ಹುದ್ದೆಯನ್ನು ದೆವ್ವಿ ehnas ekaleeg faanu itura ekaman aadees kurava kiiriti kuravumon lashkaruga baawarivumon hudda devvi nikam visna balash umru fulun emme 16 haruga islam deenuge difauga kafirunge machan nikunnawa jihad kuravumge shauq werikan e libuni konfada iman terikama konfada kiyaman terikamege sababumba ಬದುರ್ಗೆ ದೋಹುಗ ಸಾದು ಗಿಫಾನ ಏಕಲೆಗ್ ಫಾನುಗೆ ಬಪ್ಪ ಫುಳು ಹೈತಮಾಗೆ ಜಿಹಾದ ಕೀವೆಸ್ ಅಹರ್ಮೆಂಗ್ ಐಬ್ರೆ ಲಿಬಿಗಣ್ಣನ್ ಜೆಹೆ ನೆಕಮೆ ಬದುರ್ಗೆ ದೋಹುಗ ಸಾದು ಗಿಫಾನ ಏಕಲೆಗ್ ಫಾನುಗೆ ಬಪ್ಪ ಫುಳು ಹೈತಮಾಗೆ ಜಿಹಾದ ಕೀವೆಸ್ ಅಹರ್ಮೆಂಗ್ ಐಬ್ರೆ ಲಿಬಿಗಣ್ಣನ್ ಜೆಹೆ ಜಿಹಾದೆ ದರಿ ಫುಳಾಯಿ ಬಪ್ಪ ಜಿಹಾದ್ ಕೊ ಶಹೀದು ಮುಗೆ ಶೌಕ್ ವರಿಕಂ ಹುರೆಮೆ ಎದೆ ಬೇಕಲುನ್ನ ಎಫ್ಫಹರ ಹಂಗುರಾಮಾಗ ಬಾವೆರಿವೆ ವಡಾಗೆ ನೆವೆ ನೆತುಮುಂ ಸಾದುಗೆ ಫಾನು ಬದುರ್ಗೆ ದೋಹುಗ ಬಾವರಿ ವಡಾಗೆಂಗಿರು ಖೈಸಮಾ ಹುನ್ನವಿ ಆಯಿಲಾಗೆ ಕಂಕಂ ಬೆಲೆ ಹಿಟ್ಟು ಮುಗ ಎದೋಹು ಸಾದುಗೆ ಫಾನ್ ಶಹೀದ್ವಿ ಅದಿ ಹುದು ಹಂಗುರಾಮಾಗೆ ದೋಹು ಖೈಸಮಾ ಶಹೀದ್ವಿ ಮುಸ್ಲಿಂ ಮಖುನೇವ್ ಮಿಫಿಲಾವಳು ತಕ ವಿಸ್ನ ಹರ್ಮೆಂಗೆ ಹಯಾ ಬಾಜ್ಯವರಿ ಕುರಾನ್ ಜೆ ಮ್ಯಾಂಗ್ ಅಲ್ಲಾಹು ಅಹರ್ಮೆಂಗ್ ಎಮ್ಮೆನ ತೌಫೀಕ್ ದೆವಾಶಿ ಆಮೀನ್ بارك الله لي ولكم في القرآن العظيم ونفعني وإياكم بما فيه من الآيات والذكر الحكيم أقول قولي هذا وأستغفر الله العظيم الجليل لي ولكم ولجميع المؤمنين والمسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم وادعوه يستجب لكم إنه هو البر الكريم الحمد لله الذي خلق فسوى وقدر فهدى واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبد الله ورسوله صلى الله على نبينا محمد وعلى اله وصحبه وسلم تسليما كثيرا اما بعد فأوصيكم ونفسي بتقوى الله عز وجل
فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز: يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. حمدهري قد كيرت وانت مان الله سبحانه وتعالى إكلانجي إمهاتك تهدوا إهدوا فرهم كرفي رسكلانجي مان الله فيوا حقو يجن ألوكم كرفي إله كنوا كمشا إكلانجي يكون ترسكلانجي كمان ألوه كوام أدي محمد جفاني مان الله جعلا كمشا رسولا كمان ألوه كوام إكليك فانشا إكليك فانو آلنا يا أصحابنا صلوات سلام بركة اللي دي دعاء كرم مان الله ألو تكونين مان الله تقوى ونواش مان الله وحي كروا وبس فلق مانا غاوي ميس تكونين تبا ميهون فيري رسكلانج تبا ميهون ألو كان كراش إكلانجي تيابا ميهون كورين أولون ميهون هد ورسكلانج ألو كان قرآن بي تيابا ميهون تقوى وري ومرتكب مسلم خنيم بدرهم قرآن لبنو هتر ونفلا ولكي مان الله وكيل كرما دعاء كرمك مهمك كان كمغا الله وكيل كرمكي نصر كامياب واصل كدكم مان الله وحي كروا فاوي فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين ما ني فه كما كامدو كليك فانو عزم كنا الوافنما فه كليك فانو الله وكيل كرواش هم كرورون وكيل كرامي هندك الله لو بيوه وديكم بيته وكيل كرما عزم ورقدهم سببون ادوه مسلمون لشكر اللي بنو كاميابا به غتون مان الله وحي كروا فوا بس فلوجي مانا غاوي هم كشورون تيباميهن نكمتي انكمغا ونيكو بدر هنغراماغا الله تيباميهن النصر دفي فهي تيباميهن الله تقوى ورواش اي تيباميهن شكر وريومتك اي كليغفان مؤمن ودالوي هندوغي باوا لبافا ملائكتونغ ترين تنهاهن تباميهن فيري رسكلانغ تباميهن مدد دفون تباميهن كنو فديهي نونك فدينه تباميهن كتري الله بيروت وركات روانما ادي تباميهن هم اورين ابهي مشركون هم كل يكن انما فاها قربا فاوا فسحاس ملائكه فنوفاغين تباميهن فيري رسكلانغ تباميهن مدد دفانته أدي تبامي هن النصر لبينه كمجة أفاوري خبر كمجيا أدي إكمجة سببون تبامي هنج هيتا همجه متكا منوي الله إكن تكن نلفته إبهي ملائكة فنفاك مدد دب نلفته عزيز وانت حكيم وانت الله حضرة منوي نصر لب منوي مسلم أخنير دعاءك مؤمنون هتيار كنكمغا الله حضرتك دعاء دنوما لدغن جنوان إكلانجي ألوتكونج دعاء إجابة كرفا رسكلانج إكلانج بيروتي إخلاص تري هيتكون دعاء كرمكي إدعاء إجابة ومن وبار الله وحي كرفا فاوي وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون ماني ادي تمن رسكلانج امد تمن رسكلانج الون كليك فانا سوال كفنما كليك فان ودال واش فهي هم كشورون تمن رسكلانج اورنا كتم وديغم وا رسكلانج تمن رسكلانج حضرته دعاء كفنما دعاء كري ميها دعاء تمن رسكلانج اجابه كرومه فهي اورن إبهي تمن رسكلانج ألون تمن رسكلانج إجابة دهوش كمه أدي أورن تمن رسكلانج إمام واهوش كمه أي أورن تدمجو لبو متكه مسلم أخنير بدر هنغرامه دو كيرت رسول صلى الله عليه وسلم إسلامي أمة الدكوي كتر كما ثابت كما وكيل كوجن الله الدعاء دنيوم جنغولين جهين فرهم نمونا
එකලෙක් ෆානු දේප්පුළු මච්චන් නංගව දුආ කුරවවා කීරිති කුරවවා එකලෙක් ෆානුගේ දෙලෝෆුළුන් කරුණ ෆොදුහුරුන් අදි එකලෙක් ෆානුගේ කොඬුෆුළු ගාවේ රිදා කොළු වෙට්ටෙමුන් දනිකෝ අබූ බකර්ගේ ෆානු වඩාගෙන් එකලෙක් ෆානුගේ රිදා කොළු නංගවා කොඬුෆුළු නිවා කොදෙව්වි මුස්ලිම අඛුනේව الله تعالى وني إكلانج نبي محمد صلى الله عليه وسلم صلوات سلام لبون يدي دعاء كرم على من أمر كرواف إكلانج وحي كرواف عويب إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وارض اللهم عن الخلفاء الراشدين المهديين أبي بكر وعمر وعثمان وعلي وعن سائر الصحابة والتابعين أجمعين وعنا معهم بكرمك وجودك يا أكرم الأكرمين على منك برس كلاك على مني دينك ثابت دينتك قربان وانا بيكو كم قال أفوان ديو على من هفا رودان برس كلاك على من الدفام وعدو ودقم فاوا إم فرهم الدارم دفا الريانة كيونو دوركولون سورك ونمك نصيب على من منور قربان ديو علمنگه ورس کلاک اسلام دینا مسلمون گدکن دیوان نصر دیوان دیو اسلامی امتو کے میدوگا صلح ورکما امان کن لوان دیو نورکاتر وباتکا روگاتکن راجع مولی اسلامی دنیا سلام کروان دیو بلی میہن شفا دیوا دولہ و صحتا یا عافیتو کے نعمه علمن منور کروان دیو علمنگه ورس کلاک علمنگه راج්‍ය තියාගේ කුරවා මස්වරිකමයි එම්බරිකමයි දඬුවරිකමුගා බරකල්ලවා ෆුදුන්තරිකන් ඉතුරු කුරවාන් දේව රාජ්‍යයේ ඉක්තිසාදී සිනායිත වරුගද කුරවා තියාගේ කමයි ෆාගතිකම් මෙම්වර කුරවාන් දේව علمنگه වෙරිරස් කලාකෝ ඉස්ලාම් දීනා දුනියේගේ කංකං ඉස්ලාහුගේ මගුන් හිංගෙවම ඉබරස් කලාගේ මෙදවර කුරවා ෆාවා වෙරින්න හිදායතයි නස්රායි තෞෆීක් දෙවාන් දේව إمها مسلمون الدماء فوا مصيبة في اللواء إورنا النصر دفان ديو على من تري مروة قصفوا ميهنا دير تبين فافا فسوا رحم الله فان ديو دنيا جاب سيوكن آخرة جاب سيوكن دبا نركا عذاب على من متكر فان ديو آمين اللهم انصر الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين ودمر أعداءك أعداء الدين اللهم انصر إخواننا المسلمين المستضعفين في فلسطين وفي كل مكان اللهم كن لهم عونا ونصيرا اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب الدعوات يا رب العالمين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأقم الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله استووا واعتدلوا يرحمكم الله
الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لله ما في السماوات وما في الأرض وإن تخفوا ما في أنفسكم وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر.
سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.